إذا أنا لو ما عندي حزال كن مزيان اللي خو فيديو صقر خنينا وحيل بلكن حواتي صقر خن لدحريت التسلسل بقى الميت كن جنبر كن حواتي صقر خن صعود تخرر رخوينو عينه وحيل بلكن إذا فيديو كم جرشار أي عملتيو لمن تايد أيور دالو مسي ليت سرح لنا ناي صقر زيتي قدم تسرح لنا نيرخت ولا حواتي كل سلال اللواني أو زلو صرحوا اللي جازا بخوم أبيز سلال خوان بي أنا اللي صقري لي سرح خويني يخونكي لصقري كل جزء يسرح هي تلل نقاطي كأكيلا يلتقوم تخونا جن بيز سلال خالية لو ما حد حزال كلمة يعني أخو مالتيو تاي جيرية زقوات لصرح له عاوزي قرن فودنا روزمير نواني إذا محريت مسايل الله أنا يقرص لكم خمس جبري ولا له خلتينا روزميرنا قرن فود قوات كأنا زيت زيتون تليكن ويكعام جوز الهند كاكلتي واحد يتليكن بطعم الحشا مالتيو زورزميري كم ديرنا نقنطو لنا كم دلايكن تقنطو تخلاخن تليخن قرص كتبلو تخلاخن أزي من تايكن رخوينا زورزمير تيلكن عبلو دلخون أو سوبر ماركت كركبي خيليو روزميرنا قرنفود حبة سودا صليم كمام لبزح قممات نتقمينا مالتيو مدام وصيها سلالينا نسرح لنا نبي بطعمينا بيز صراحه قزروا اساله بيزيه انا لبيزيه እና 5 دقيقه لخون ኣብ حوص نحنايو ኣብ حوص نحنا خا بفوط المسل رقق لبለ كوصو لخل تزيتي صميقنايو مالتيو ስለዚህ كنزين لخونا قرنفودي اخلاخنين كنزي اجيركن تسرح مالتيو لعيي لزام سايل لحفتي لخلتينا ينا صريحنا يوني أنا كمزي كيركن سرح بيلكن تللكن قبعاتكن تتطقموا قبعاتكن كمزي ندحر دا كيركنو صورخن لدحريتي سبسبي حدا كلاي نجر صورخن قطيفو يلشو يلكن مالتيو ونت امنا مجمريا موكرا تطقما صقمنا نحنا جن نمكر نطقمو أقارط ስለነብሎ እዩ ችግር እና ለخلتينا ላይል زحفتينا سريحنا ينينا فسي أجرنا سا حيزا جز أخيدا زححيلو أواجينا عندي شو مساتينا بحدا خوينا يو ناوز خات أوري يمشط اللخوانة دقي من أشتران تنحيدا دحرسو من الخوان لا أوري قورط أيه 5 ورحو 6 ورح غاريونيو أي تقورص أي مالتيو قريص أي نيري قرب هز تفلت أي خان كلتا سلستا جيزي بزيادة بطعمي يشويو تري لكن بطعمي يشويو طرحانت هاي يلدلي مجمرك دماي نجر بقى قدميتو التسبسب صغر حق زروا أي فوتي كالاي نجر صغر خامش واي طرح لي كنا وزنيا خوني أوه وزنيا صغري هزي قاليو كاب نوح صغر أنا كاب نوح خوينا حمداي ملكع لي ولو صغري حاصير كوينو وزل لو طعم دسلو لك باك اختريوسي ازي دسي لك اغن بكسادن يتصورن اكسادن كويني جن كمشطو خلوا فون كاتيو خلوا ازي دسلو لك لو وحط بقى ازي دسلو بتصغر له نوح خوين حمد واي قحلي لك دسلي لك بقى منو حس من فايده لي ولو تاغوالس معرق لي باله አሎ ማለትዩ እዚ ካጸገሙ ታዩ بوعلو تصغري بتفوطرو طرحون الله كل ليلة نامكن خان هذا بتفوطر نوح صغرنا له نوحنا بزح بطعمه بزح እና نوح الله بتفوطرن مالتي تخونه ግን تصغرن حمداي دس لي لك زي تايو لي مكن خان وزنيا خون تخوينو قبعات يدليو كدرق يولي ناينا حبشه صغري كدرق يولي نايزن صعدو دعتاي منامن كنمن خلينا ناي صعدونا نحنا للبينيو ناكاو زغبات كيرنا لا كنا قوني يدنا أكندي ساعتنا هنحصو أكندي معلتنا هنحصو تيلكناني أنا صومن كلتا صومن يصل حيه تخونه جن هذه موقات ماتي سلنو بقى صومن يا أخلو صومن تصنحو تحريم ملጭ تولو مالتيو أنا هذه سنبت قد انت معلتاتي لصغريس فلتي الجبره هذه كان دي سنبت اندحر دعات حاصي وهي صغري بقى تمصايت سنبت لا قد يحصو مالتي لخونه ነገር መስለ ጽግመኒ ከሐልፈ ይውሊ ማለት ይኮነ ማለት حليفه لا يحصبيا تلي خوين ግን አፍታ ማዓልታ አፍታ ሰንበት
ግድን ይሕፀዎ ማለት እዩ ዝመዓልትና ዘናባዕኽን ድሕር ደኣ ትሕፀው ኮይንክን ለይቲ በዓል ትኾንክን ምሽጥ ለይተብሎ ጉንጉን ለይተብሎ ተደኣ ኾንክን ትርጉም የብሉ ማለት እዩና ሕዚ ምሕፃዊ ዳርጋ ስለዝቐረበት ሃየል ገብሮ ኣለኹ ከምዚኣ ክልተ ዋላ መደቀሲ በቃ ወንጨርጨር ኢለ ጥራሕስ ክደቅስ የብለ ኢለ ኣብ ክልተ ይጉንጉን ኣለኹ ፅባሕ ምሸት ተስትየ ግን ምልጭ ኩለያ ክሕፀወዩ ማለት እዩ ዝቕብኣት ካብዞም ብያስትዮ ደንብ ገይረ ቅብኣት ገይረልያ እና እንታይ ክብለክ ንደሊ ኣነስ ፀጉሬና ተቆራርፅ ኣነስ ፀጉሬና ተነቃቀለ ትብላ ኣሕዋተይ ማለት እዩ መጀመርያ ብተደጋጋሚ ተጠቐማሉ ጥቀማ ይግበአክን ቅርንፉድ ህዚ ብጣዕሚ ሓሪፍ ብማይ ጌርክን ኣብ ቅብኣትክን ላ ክትጥቀሙ ትኽእላ ከምዚ ለርአኹ ክንቀቂልክን ላ ሻምፖ ክንለ ግበራሉ ላ ሻምፖ ክትጥቀሙ ካብኡ ከዓ ብማይ ገርገር ኣቢልክን ተፍልሓሞ ህዚ ክፀብ ከለኹ ኣነ ግድን እየ ከምኡ ዝገብረሉ ማይ ገርገር ኣቢልክን ተፍልሓሞ እዚ ቅርንፉድ ላብቲ ማይ ተእትዩ ድሕሪኡ በቃ ሰዓት 2 ሰዓት 3 ሰዓት ዝኾነ ወይዱን ግዜ ቅርንፉድ ማለት እዩ ድሕሪኡ ክትሕፀባ ከለኽን ሕፅ ምስ በልክን መለቕለቕታስ በቲ ቅርንፉድ ትገብርኡ ማለት እዩ ስለዚ ፀጉርክ እንታይ ይልኾን ዝተስተኻኸለ ፀጉሪ ቆንጆ ዝኾነ ቅድሚት ካለ ሙሉእ ፀጉርክንሲ ወዘኛና ናሸወየ ይልኸን ብርግፅ ይነውሕ እዩ ተኾነ ግን ኣጠቃቅምኡ ተለይክኢልካ የለ ትርጉም የብሉ ህዚ ቅርንፉድ ማይ ጌርክን ድሕዳ ፀጉርክን ተድርቑ ኾንክን ብጣዕሚ ዝኸፍአ ይቆራረፅ ዓንጫት ይኾን ደውልበለ ይኾን ቅርንፉድ ግብር ኣቢልክን ግን ቅብኣት ግን ኣስቲ የቢልክን ድሕዳ ጉንጉን ነቢልክን ቆንጆ እዩ ምንም ነገር ኣይብለ ድሕዳ ድርቕ ተብሎ ኾንክን ኣጠቃቅምኡ ተለይክኢልካ የታይ ይኾን ኣዝዩ በቃ ደረቕ ይኾን ጠጠው ይብል ድሕሪኡ ይቆራረፅ ተደሪቑኻ እና ዋይ ይስተኻኸል ተባሃለስ ምንም ነገር ኣይስተኻኸለለይ ትብላ ማለት እዩ እና ግን ኣሰራርሑና ኣሰራርሑ ዝጠፍኣ ጓል የላን ግን ኣጠቃቅሙ ኣብ ፀጉርና ክንክእሎ ይግበአና ማለት እዩ ኣሕዋተይ ቅብኣት ኮይኑለ ትቕብኡ ዓይነት ቅብኣት ግን ቅርንፉድ ግበራሉ ሮዝሜሪ ተየሊክን ሮዝሜሪ እሱ ዋላ ተለየሊክን ህዚ ሓቢ ተስዋደ ተየሊክን ሲ ግበራ ዘለክን ነገር ብኣብቲ ገዛስ ሞክራ ፈውስቲ ኢለን ዕራብ ከዓ ሰይሕለያ ናይ ባዕለን ንምግበን ደልየን ንምግበን ስለለምፅኣ ካብቱ ለምፅኡ ነገርስ ምጥቃም እዩ ተችግር እኒአዎ ምንም ልጎድእ ይኾነ ሓንቲ ግዜ ህዚ ሰሪሐ ኣነ በቃ ሓደ ወርሒ ዝኾነሲ ዝረኽኑስ ልዕሊ ሓደ ወርሒ እስከፅንሐኒ ካብኡ ልላዕሊ እኳ ደኣ የፅንሐኒ ብደንብ ገይሩ ማለት እዩ ስለዚ ሓንቲ ግዜ ሰሪሕኸን ኩሉ ግዜ ትሰርሕኻ ማለት ኣይኮነይ ሓንቲ ግዜ ሰሪሕኸን ለሓደ ወርሒ ል2 ሰሙናት ኢላ ፅንሐካ ስለዚ ባዕልኸን ፀጉርኸን ክትከናኸና ይግበአክን ድሕሪ ፀጉርኸን ተኸናኺንክን ከዓ ምንሖይ ጉሂ ማለት እዩ ፀጉሪ ነዋሕ እዩ ናተይ ፀጉርስ ክንዲዚ ድዩ ነይሩ መሲልክን ክንዲዚ እኮ ይነበረ ጭራሽ ናተይ ክንዲዚ በፍፅም ኣይረኸቢ ክንዲዚ ኣይነበረይ እና ኣነ ይከናኸነ እየ ፀጉረይ ትሪት እየ ልገብር ወንጨር ኣቢለ ኣይሕድሪ ብደንብ ጎንጉነ እየ ልሕድሮ ጎንጉነ ምንድል ኢለ እየ ልሓድር ድሕዳ ወንጨርጨር ኢሉ እንታይ ይኾን ይደርቕ ተደሪቑ ከዓ ይከራተም ተደሪቑ ትኾንከን ፀጉርኽን ማለት እዩ በቃ ናተኸርተመ እዩ ልኸድ ሕዚ ጫፉ ጫፉ ናተቆረፀ ናተኸራተመ ከምዚ ዝኾነ ነገር ልትላፀየ በቃ ፀጉረይ ይኸድ ትብል ኣሕዋተይሲ እስከ ክነግረክን ቫዝሊን ጫፍ ጫፉ እስከ ግር ኣቢልክን ኣሎ ሕደራ ኩሉ ግዜ ማለት እዩ ምስ ጎንጎንክንሲ ጫፉ ጫፉ ንእሽተይ ከይበዛሕኸንስ ቫዝሊን ጎራሉ ድሕሪኡ ፀጉርኽን ከመይ ዓይነት ለውጢ ከም ፀምፅእ ከዓ ፀሓፍሃሊ ማለት እዩ ከመይ ዓይነት ለውጢ ከም ዘምፀልክን እና ፀጉርኻሲ ተፈጥሮ ይኮነይ ሰብ እንታይ ድለካ ኣይኖነ ተፈጥሮ እዩ ፀጉሪ ስቕሉ ኣይነውሒ ናይ ክንክን ምንም ጭራሽ ኣዊኒ ይብላ እንታይ ድዩ ፀገም ናይ ሓንቲ ዩቲዩበር ሪአን ቪድዮ ኣይ ቅርንፉድ ፅቡቅ እዩ መስለኒ ኢለን ህዝታ ቅርንፉድ ይጅምራ ፅንሕ ኢለና ካሪአን ጀሚረን እኮ ይምላኣይ ናይ ካልእ ሪአን ከዓ ጅንጅብል ይጥቀማ እታ ጅንጅብል ከዓ ጅምረ ቢለን ከዓ ይገድፋ ካብኡታ ይብላ ለይ ተጠቐምክዎ ነገር የለይ እንታይ ደኣሲ ሳክት እየን ለዩቲዩብ ኢለን እምበይ ምናልባት ለዩቲዩብ ይለጋኒኑ ልናገር ክህሊ ይኽእል ተኾነ ግን ኣነ ጭራሽ ከምዚ ዓይነት ለውጢ ይነበረኒ ታለ ጥቀማ ጥራሕ እየ ለርእየክን ማለት እዩ ኣነሲ ኣይጋነንኩ ኣይወሰኽኩ ኣይቀነስኩ እዛ ባዕለይ ለፀጉረይ ለጥቀማይ ታለ ጠቐመትኒ ሒዘልክን መፅ ማለት እዩ ደቅና ዋይ
زجيركن فحس سبيلكن قنقنا بالقو تودي إني هتقولي دحنا حدار علي سبسكرايب نعجوركم بيتا سويكم يفوتوكم يا واي كلا صورسي فطراتي مبي صورسي ناي تفوترو من وحن بي لبهال نجار يلي كم كنكن كايو تفوترو نويح خوين لو وزلي ولو بتعمي وزلي ولو دسلي ولا لايو تري لخن بلجل تشيل من حرات كنا خناسي توزو كاس كندي دس يلو لك كندي يلتبق بلجل تشيل